السلام علیکم دوستو، میرا نام محمد طاہر، تساں ݙیہدے یوٹیوب چینل M2M vlog. دوستو، اڄ دا ولاگ شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب تے لائک شیئر ضرور کر گھنو۔ تے اڄ دی ساݙی ویڈیو او وی ہی امب دے معاملے چ ہے۔ آؤ ݙیکھوں دوستو، اڄ اساں اپݨے امب دی پٹائی شروع کر ݙتی سے۔ تے امب دی پٹائی کیویں کریں دوستو، آؤ تہاکوں ݙکھیندے ہیں۔ اے دوستو، پٹائی تھیندی پئی ہے۔ اے میݙا مطلب ہے چاچا وی ہے تے بھرا وی ہے، جیڑھا پٹائی کریندا کھڑے۔ لیکن اساں آپ سارے کوئی لیبر وی کونی، ساری ہک وستی دی ہے۔ تے تھوڑی دیر دے بعد اساں روانے تھی ویسوں کوٹ سمابے۔ اتھاں ڄل تے اتھاں ماحول چیک کریسوں تے اتھاں دی ݙکھیسوں۔ ݙیکھو دوستو، امب پٹیندے وی پئن تے میݙے بھرا کوں چیندے وی ودن۔ اے ݙیکھ گھنو۔ اے میݙا بھرا ہے، مطلب اے میݙا سوٹ وی ہے ہک، تے ہک یار دوست وی ہے۔ اے دوستو، اے میݙے دوست ہن تے ہک ہی لیبر دے بندے ہوں۔ ایں طرح اے ݙیکھو دوستو امب۔ اے امب دوستو اساں پٹیندے کھڑوں تے اڄ دا ولاگ وی ہی معاملے دے وچ ہے تے تساں ساݙی ویڈیو کوں ضرور شیئر، لائک تے سپورٹ کرو۔ دوستو، اتھاں جیڑھی پٹائی ہے او تھیندی ہے کانڈو دے نال، اور ݙکھاؤں کانڈو ہے کیجھا۔ مقصودا، کانڈو کتھاں ہے؟ کتے کر۔ دوستو، اے امب ایندے وچ پیسن تے ولا اساں امب پا، اے مطلب ایندے ٹوکری، ساݙی زبان تے ٹوکری سݙدن، ایندے ٹوکری پا اتے کھڑا تے، اے ݙیکھو ٹوکری پیندے ڳئے پئن۔ اے ݙیکھو دوستو، اے تھی رہی ہے پٹائی تے اے جیڑھا امب ہے، اے دسوری دا۔ اے ݙیکھو، اے دسوری ہے، اے سندھڑی تے اے دسوری تے اے لنگڑا۔ ݙیکھ گھنو۔ تے حالانکہ گپ دے ہوندے وی باوجود ݙیکھو، امب کوں کوئی مٹی کونی۔ اے ایجھی پٹائی تھیندی ہے دوستو، او جیڑھے تہاکوں پتہ ہے یا نہیں پتہ، منہ تے تہاکوں پتہ سے کانڈو ہوندے نا، جیڑھے کانڈو، ہوں تے پٹائی تھی ہے۔ تے او کانڈو دا مطلب ہے جھولے نہیں ہوندے جیڑھے لوہے والے کڑے بڑے والے ہوندے۔ تے او تے پٹائی تھی ہے۔ تے پٹائی وی بڑی بہترین تے اعلیٰ پٹائی تھیندی ہے اتھاں۔ او تہاکوں نیکسٹ ویڈیو ݙکھیسوں تے ݙکھیسوں وی ٻئے باغ تے، کیونکہ جیڑھا ساݙا ٻیا باغ ہے او ہے ترنڈے۔ ترنڈے اے برکت علی پل دے نال۔ او اساں ویسوں شام کوں تقریباً اتھوں 7 بجے روانہ تھیسوں۔ اتھائیں دا وی تہاکوں ماحول چیک کریسوں تے تہاکوں سفر وی ݙکھیسوں کہ کیجھا سفر ہے۔ دوستو، پٹائی جیڑھی نا او تھی ڳئی مکمل۔ تے ہݨ اساں ول ویندے پئے ہیں اݙے تے۔ اݙے تے ونڄ تے اتھاں بݨاوݨی ہے پیٹی شیٹی تے سارا کجھ۔ اے باغ ہے، ٹھیک ہے، جیڑھا پٹے سے۔ ایندے مطلب ہے ورائٹی پٹی سے، ٻیا کجھ نہ سے پٹیا۔ تے میں تساں آکھسو کہ بھائی، اے ٹور کیوں نہیں، اتھاں ݙیکھو گپ۔ گپ کیوں جاتے تے کل میݙے سوٹ لاتے اتھاں پاݨی۔ تے کل دا ارادہ اتنا کونا بھائی پٹائی تھیسے یا کونا تھیسے، لیکن جیڑھا میݙا چاچو ہے، او آکھے بھائی اتھاں پٹائی کرݨی ہے۔ پٹائی جم کا، او چاچو میݙا آکھے پٹائی کرݨی ہے، اس وجہ توں پٹائی کریندے پیوں۔ تے او کل میݙا سوٹ لا ݙتے پاݨی۔ تے اڄ کریں پیوں گپ تے پٹائی، لیکن گپ تے پٹائی تھی پئی، امب ہک وی تلے کوئی آیا، کیونکہ جیڑھی اتھاں دی پٹائی ہے، او کجھ ٻئی طرح دی، او تہاکوں نیکسٹ ویڈیو وچ لازمی ݙکھیسوں۔ جیڑھی اڄ اساں پٹائی کیتے سے، او کیتے سے دیسی، تے اس توں علاوہ لنگڑا دسوری۔ او ݙکھیندوں کہ پٹائی تھی کیویں تے تھیسے کیویں، تھی کیویں تے کیجھے حساب دی تھی، او ݙکھیندے جو۔ اے ہݨ ساری لیبر ڄلدی پئی ہے اݙے تے، اݙے تے ڄل تے پیٹی بݨیسے، کوئی کیویں کرسے۔ سئیں، تساں کیا کم کرݨا اݙے تے؟ جی؟ تساں؟ ہاں سئیں۔ تساں؟ اساں دی پیٹی بند کرݨی ہے۔ اچھا، ٹشو لاوݨے سئیں۔ ایندا ناں سئیں، اے میݙا چاچا، ایندا ناں ہے اکرم۔ تے اے سئیں مشتاق احمد۔ اے لیسے، تساں سئیں کیا لیسو؟ اساں ٹشو بند کرݨا۔ ٹشو تے او ہک تساں کوں ولا ݙوہڑا سݨیندے۔ ݙوہڑا سݨی ونڄو۔ او کوئی وے لوڑھے دی جریب ہوسی، پتلا ڈھولا اللہ ہی ڄاݨے کہیں دے، او آیو کہیں دے نصیب ہوسی۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ۔ دوستو، اے ہک عطاء اللہ دا گانا سݨایا، پتلا ڈھولا اللہ ڄاݨے کہیں دے نصیب ہوسی۔ ٹھیک ہے دوستو، ہݨ اݙے تے ونڄ تے تہاکوں سارا ماحول چیک کرویندے۔ اے دوستو، اتھوں دا ماحول ہے تے اے ساری لیبر دی چاں ہلدی پئی ہے، اے ݙیکھو۔ اے جیڑھا ساݙا باورچی ہے، او اے ہے۔ ہاں سئیں باورچی صاحب، چوکھی دیر ہے چاں کوں؟ باورچی صاحب، چوکھی دیر؟ آرام کرو۔ اے اپݨی زبان چ آہدے آرام کرو۔ کیوں جو اے ساݙی قوم دا ہے۔ میں ویسے مذاق پئے کرݨ، کھل مذاق چ۔